وأصبح الذين تمنوا مكانه بالأمس يقولون ويكأن الله يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر لولا أن من الله علينا لخسف بنا ويكأنه لا يفلح الكافرون۔ و ہما مردماں کہ زیکا آئی جاگہ ءِ واہشت داشتگ ات، سہب گوں ہمے ہبرا کت کہ زانا شما نہ گندت کہ اللہ انت پراہ کنت چہ وتی بندہاں ہر کسی روزیگا کہ بلوٹیت و تنگ کنت۔ اگاں اللہ ءَ مئے سرا احسان مہ کتیں، مارے ہوں ایر بکینت۔ زانا نہ گندنت کہ کافر پہ مرادا سر نہ بنت۔ بزاں ہما مردماں کہ ساریا پیسرترا ہمے واہش داشتگ ات کہ آ قارون ءِ جاگہا بہ بتیناں۔ نی اے ہبر آیانی سمجھا اتک کہ مال و دولت بازی اللہ ءِ دوستی ءِ دلیل نہ انت، بلکیں اے اللہ ءِ وتی یک بہرے کہ لہتینا باز دنت و لہتینا کم۔ بزاں اگاں اللہ ءَ مئے ہما واہش سرجم پورا بکتیں و مارا قارون ءِ قدا مال و دولت بداتیں، گڑا ما ہم قارون ءِ پیما تکبر کتگا و مئے حال ہم ہمے بتگا۔ بلے اللہ ءِ احسان انت کہ آئی ءَ مئے اے ارمان سرجم نہ کو و ہمے وڑا ما چہ اے عذابا رکتیں، بچتیں۔